هي پير يمڙ تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. پير يمڙ تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. مون تي فرض يما تنهنجي خدمت وا، تنهنجي پيرن ۾ هئي منهنجي جنت وا. پير جي جل تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. پير يمڙ تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. هيڏيون توهان تون جون دعائون، ٿورا ڪڏهن نه لاهي سگهندس يائون. هيڏيون توهان تون جون دعائون، ٿورا ڪڏهن نه لاهي سگهندس يائون. پير يمڙ تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. پير جي جل تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. تون ئي منهنجو دين ڌرم وان، تنهنجي دعائن سان رب جو ڪرم وان. تون ئي منهنجو دين ڌرم وان، تنهنجي دعائن سان رب جو ڪرم وان. پير امڙ تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به عمل اهو گهٽ وا. هي پير جي جل تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به عمل اهو گهٽ وا. تنهنجي سهاري جيجل ٿو جيان، ڪولاچي چئي توتان قربان ٿيان. تنهنجي سهاري جيجل ٿو جيان، ڪولاچي چئي توتان قربان ٿيان. پير يمڙ تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. مون تي فرض يما تنهنجي خدمت وا، تنهنجي پيرن ۾ هئي منهنجي جنت وا. پير جي جل تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. پير يمڙ تنهنجا ڌوئي ڌوئي مان پيان، پوء به يمل اهو گهٽ وا. زبردست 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 ۽ هونء به امر جي ته جڏهن به ڳالهه ٿيندي آهي ته هڪ الڳ ايموشنل هڪ فيز هوندو آهي جنهن ۾ انسان هليو ويندو آهي. مان هڪ اهڙي شيء آهي جنهن کان هڪ اهڙي هستي آهي بلڪه جنهن کان ڪير به ماڻهو اهو نٿو چئي سگهي جڏهن توهان سوال پڇندا آهيو ته دنيا جي سڀني کان پياري شيء ڪهڙي آهي محبت ڪنهن سان آهي ڪيئن آهي ماء اها هستي آهي جيڪا انهن تمام سانچن ۾ پوري رهي ٿي ۽ اها ماء اها واحد هستي آهي جيڪا ماء ۽ پيء پيرنٽس جڏهن ڳالهه ڪجي والد جو به اهو ئي اسانجو رول آهي پر خبر ناهي ڇو ماء سان گهڻي اٽيچمينٽ ٻار جي هوندي آهي ۽ ان جي لاء چيو ويندو آهي ته ماء هڪ اهڙي هستي آهي جيڪا واحد هستي آهي دنيا ۾ جيڪا بنا ڪنهن مقصد جي بنا ڪنهن لالچ جي بنا ڪنهن ڪم جي پنهنجي اولاد سان پيار ڪندي آهي. اولاد شايد ڪڏهن خود غرض ٿي ويندو آهي پر ماء ڪڏهن ڪونه ٿيندي آهي. ته ماء واقعي اهڙي هستي آهي. وڏي مهرباني ايڏا زبردست الفاظ.